السلام عليكم ورحمة الله وبركاته. بالنسبة لعصام لوحي، 24/11/2020، الساعة الآن تقارب 3 مساء توقيت تونس العاصمة. الأمور تبدو واضحة وصريحة جدا. معناها اليوم في قاعة القاعة رقم étage رقم 4 و2 في إدارة الكتب الوطنية. بالنسبة لي أنا الأمر واضح وصريح جدا. سي عصام لوحي راهو مشترك رسميا بموجب معناها اشتراك، برغم أنا مازلت مباشر رسميا قانونيا لدى مصالح وزارة الشؤون الثقافية، طالب الحق إداري لمصالح وزارة الشؤون الثقافية تونس ومصالح. البارح مطلب رسمي وثق في مكتب ضبط وزارة الشؤون الثقافية. اعذروني، pixelisé ال ال pixelisé ال pixelisé التصويرة. دار الكتب الوطنية، آخر مطلب إلحاق إداري بعد 300 فما فوق مطلب الحق إداري مرفوض شفاهيا، زوز ثلاثة مطالب تقبلوا بمراسلة رسمية منذ 2018 2019 دون الإيفاء بآخر الإجراءات، مع كل أنواع الارتشاء فيما يخص منع من مباشرة الوظيفة في إدارة أخرى نظرا للإبلاغ على الفساد لدى كل المنظومة التشريعية، القضائية والإدارية التونسية والدولية في العالم الكل، في أكبر محاكم في العالم وفي أكبر مكاتب في الأمم المتحدة وما تبعها من منظومات تنضوي تحت إشرافها. نعاود، l'image est pixelisée avec une blanche de luminosité خارجة عن النطاق. يا عصام لوحي هو المتحدث على ال chaîne نتاعو الرسمية. نكمل، عندي اشتراك شهري سنوي شهري رسمي. هذه بطاقة الاشتراك، هذه بطاقة الاشتراك لدار الكتب الوطنية، بموجبها يسمح لي الدخول والخروج بالرغم أني زميل في وزارة الشؤون الثقافية وقصيت اشتراك شهري في دار الكتب الوطنية لل recherche وال formation، وصاحب موافقة première inscription رسمية officielle لخمسة six spécialités في les écoles اللي تنطوي تحت أكبر الجامعات في العالم مثل جامعة هارفارد. وتم صباح menace électronique كالعادة عن طريق منظومة تونسية دولية لمسح كل شيء، حتى على مستوى l'adresse électronique نتاعي وال inscription. الحمد لله عندي كل ال كل ما هو كل ما هو مطلوب معناها على مستوى l'enregistrement réel physique moral على les cartes mémoire وال les basiques نتاع ال mémoire نتاع التليفونات الكل. معناها هذه أدلة واضحة وصريحة جدا على كل l'enregistrement في أي connexion، لأنه عصام ما عادش عنده ثقة في حتى شيء. أخيرا وليس آخرا، menace à distance avec truc magie magie. اليوم في مقهى متاع باب جديد، مع ثلب وشتم المباشر ال ciblé من 2009 لغاية اللحظة في كل الشانات، خاصة على مستوى الخليج وال beIN Sports وال International Geography، France 24، مختلف القنوات اللي مربوطة بالمنظومة الدولية اللي حبت تصفي عصام على المستوى العصبي والجسدي للزوز، وعلى المستوى الوظيفي العمومي، وعلى المستوى خاصة لل famille، ما تعرضت له من محاولة التهبيل وإيحاء وإيهام الرأي العام بكوني مريض نفسي ومنفصم ومنتحل، والأربع خمسة كلمات اللي تشرف على إدارتها عناصر الإدارة الأمريكية متهمة في شخص الرئيس الراحل دونالد ترامب وإدارته، poursuivre continuité للهرسلة اليومية، محاولة إنهاء ملفي على مستوى l'asile في أكثر من 40 دولة يوميا، آخره قبل شوي باشتراك مع السلطات البريطانية، الفرنسية، الخليجية، بمنظومة racisme idéologique دينية واضحة جدا، انطلاقا من ملف مركز وطني ترجمة مع تونس للترجمة والتشاركية عصام لوحي في البلاغ على الفساد لدى المنظومة الشبابية، الرياضية، الثقافية، الاقتصادية، كمجتمع مدني وكمبلغ على الفساد رسميا لدى المنظومة التونسية للإبلاغ على الفساد والدولية، خاصة الأمم المتحدة، المحاكم الدولية في مكاتبها المختصة، لدى الانتربول الدولي زاد كيف كيف. donc الأمر واضح وصريح جدا على كل المستويات لمحاولة إنهاء الملف بنفس الطريقة وبأضعاف أضعافها 2018 2019، خاصة 2020، مع تغيير رؤوس فقط في الأنظمة المورطة والبلدان. أعطينا ال résumé تاعنا لكل المحاكم الدولية، فسرنا الوضعية، كل acte ولات enregistrement direct. donc حتى دار الكتب الوطنية الصباح عن طريق التفقدية العامة لوزارة الشؤون الثقافية. في وسط دار الكتب الوطنية. للأسف الشديد جدا خرق تام وهرسلة تامة من منظومة عانيت منها 2014 2020 على مستوى إدارتي الأصلية وعلى مستوى منظومة وزارة الثقافة ككل وعلى مستوى الجهات اللي سكنت فيها أو les passages نتاعي، خاصة على مستوى تونس العاصمة ال Grande Tunis وبنارين ومنوبة. معناها ضغط رهيب جدا على عصام لوحي يوميا كاستهداف وإيهام الرأي العام و couverture politique عبر عصام لوحي تونسية وطنية ودولية. آخرها ما سمعت 3 أيام الأخرانيين على مستوى تواجدي في المقاهي واللي sont من الأجهزة الأمنية، ارتدادا إلى الأجهزة الإعلامية متاعها، ارتدادا الى الارض التونسية وما حول عصام لوحي، كما البين سبورت، كما القنوات الخليجية بصفة عامه، العربيه، الحدث، فرانس 24، نسمه على تونس، التونسيه، الزيتونه، التطاوين، اذاعة التطاوين، اذاعة الوطنيه، راديو سيس، اخيرا وليس اخرا البارح معناها حتى في الليل 10 ل 11، مع الضغط الرهيب حتى عن طريق السحر والشعوذه distance معروف في العالم. donc نداء لكل محامي شريف في العالم في 5 قارات، معناها بصفة رسمية أو غير رسمية ويكون neutre، معناها معروفة شكون ضدي في الدول territoire réseau عطيناه les chaînes يومين تثلب عصام اللوحي وتشتم عصام اللوحي و même temps تخرج ال menaces وتخرج الاعتداء والثلب والشتم من كل أنواعه في ال live مباشرة، يخرج على الهواء مباشرة في les télé وال chaînes radio على المباشر. معناها اللي اليوم عصام اللوحي وثائقه الشخصية جواز سفر، معناها مرة واحدة استعملوا عصام اللوحي كيخرجوا للجزائر وفي les frontières في الجزائر وليبيا مورطه كل التورط في العملية تاع انهاء ال survie وال vie والعناصر الحياتية لعصام لوحي على مستوى الارض التونسية والبرة، في racisme idéologique واضح على كل المستويات تعني منه بلدان جمة ومنظومه دولية جمة، مش عصام لوحي برك، لكن هما عصام لوحي خاطر قوي وبالله وقوي اقوى منه على المستوى الفيزيولوجي، المستوى الذهني العقلي الجسدي، مستوى التربية ومستوى الاخلاق ومستوى ال éducatif ومستوى التعليم الاكاديمي ومستوى الاسم ومستوى السمعه. معناها توجهوا لعصام لوحي في تونس كمعناها ك couverture، حبوا ينهيوه كي يعملوه ضحيه، معناها هو عمره ما كان ضحيه، كسيد عليهم باذن الله في كل المحافل وفي كل القطاعات وفي كل المحاكم preuve ما نجم حتى حد للتوا برغم كل الهالة حاول une protection internationale d'asile et protection de données معناها المطلوبة ليان وخاصة لزوجته وبنتي ما ريتهمش لحد الان، وثيقة شخصية لحد الان، الاف المطالب اخرها المحكمة الابتدائية بجندوبه للتوا معناها 8 ايام 9 ايام ما جاوبني حتى حد، بلاش بطاقة تعريف معودتها 3 مرات على اثر ثلاثة اربع braquage ات واضحه. معناها المنظومة التونسية الدولية اللي حكيت عليها par détail حتى في المحاكم تحافظ على الاسماء والمسميات وال détails معناها واضحة ووصلت في الميديا و enregistrement de médias حتى على ال moteur de recherche وعلى اليوتيوب وعلى غيره يحكيوا معناها على les braquages ولا سرقه عصام اللوحي، معناها اخرها معناها اللي في نقول في سوسه، اللي في الزهراء، اللي خاصة في نابل، اللي في جندوبه خير وليس اخر، اللي في تونس، اللي في منوبه، معناها مئات المرات الاعتداءات الجسدية والتعذيب الجسدي تعرضت les arrestations معناها اللي تعرضتهم موثقة وما عندي ما نحشم، حتى le plan médical نتاع بدني معناها الامور واضحة على مستوى الاثار الجانبية للتو الواحد، والحمد لله بالقوة معناها والصبر والقوه الجسمانية تجاوزها الواحد فيسع فيسع. donc الاخير وليس اخر les premiers inscrits والا ال formulaire في اكبر الجامعات في كندا، اوهايو او غير اوهايو في العالم، معناها l'Union européenne، طلب ال formation حتى من محكمة العدل الدولية او من غيره للتوا en cours. معناها الحمد لله رب العالمين. انا message مضمون الوصول نعاود لكل محامي شريف في العالم باش يقفوا مع عصام لوحي حتى على المستوى الحق الدولي والحق العام التونسي معناها في العيش حتى الكريم. لتوا زوجتي وبنتي كل مرة نسمع ولا adresse ولا نمشي لهم تسويه برغم كل انواع التزوير حتى على مستوى الحالة المدنية نتاعو الواحد في ضحكه كبيرة برشا للتوا. résumé الغالب ان نحكي من بعد 4 شهور خرجت فيهم يمكن نص ساعة بعد 4 شهور في ال live، وهذه اول مرة نحكي élargi شوية بال façon هذه. نعاود الحالة المدنية نتاعي، اوراقي الشخصيه، un garde-robe اكثر من 200 مليون، معناها الشهادة العلمية الكل، معناها شيء مهول جدا في الاستهداف الرخيص والتشفي الرخيص، معناها من ارخص ما فما على وجه الارض، من ناس مسحته من منظومة معناها مسجله دوليا في ال recherche، معناها واعي جيدا ما اقول ونتحفظ على باقي التفاصيل. donc كل واحد باش يتحمل مسؤوليته. بالنسبة لنا اي وجه جديد يجي تونسي ولا دولي يلزمه يا اما يثلب ويشتم عصام لوحي ولا يخرج يتمسح على اعتاب عصام لوحي في ميديا معينه، معناها الامر واضح وصريح. وبرغم كيك عصام لوحي ما ياخذ حتى شيء برغم انه هم كبير بالعامية التونسية على كل الوجهات و يحاولوا ينهيوها، خاصة على المستوى النفسي والمستوى العصبي. وقلت استعمال رخيص جدا لأشهر متعددة، 4 شهور ونص حاجة، وعرفت شكون من داخل مخارج وراها. معناها ال réseau ريكلاميت عليه، واللي حدث قبل شوية من ثلب وشتم على مستوى الدبلجة في ال International Geography، وراه déclaration enregistrement صباح لدى المحاكم الدولية من وسط قاعة المطالعه، قاعة المطالعة والانترنت في quatrième étage دار الكتب الوطنية، بدون ذكر تفاصيل، لانه على الاقل الواحد مازال في القطاع الثقافي رسميا مباشر، رغم انوفهم للمدير السادس على التوالي، المسرحية السادسة على التوالي. معناها يتوقف الواحد ب façon يضحك كبير جدا، ظاهره اسود وباطنه اسود ايديولوجي، وال base نتاعو هي ال corruption وعملية الارتشاءات وعملية les complots politiques، معناها خاصة على مستوى الفشل الاقتصادي الاجتماعي في تونس على مدى 10 12 سنة. donc رسالة مضمونه الوصول لكل من الامم المتحدة والمكاتب المختصة تحمل مسؤوليتها كاملة، خاصة التعذيب والاخفاء القسري والارهاب وال corruption والمكتب الامين العام والامانة العامة والهجرة، خاصة الهجرة على مستوى حماية protection des données وال protection internationale بالقانون الدولي. نذكر الجميع ونذكر العالم ويعرفوه هذا مليح، اني مازلت تحت الحماية الدولية، que ce soit معناها الجواب oui ou non على مستوى الرد الرسمي، في رغم معناها الرد الرسمي معناها كتابيا او الكترونيا او هاتفيا، بالرغم من ما تسلمت حتى شيء لحد الان عن بعد دفع او اعاده دفع ال formulaire protection internationale و asile معناها الى لوكسمبورغ عن طريق الخارجية الاوروبية وعن طريق l'union tribunal européen او لا او l'UN. donc الامر واضح حول انتربول، معناها المحاكم الدولية الكل في ستراسبور droits de l'homme او في frontière معناها ماغان في هامبور، اساسا هذوما فيدرالية في المانيا او العسكرية في المانيا كيف كيف. donc المتداخل الكل في العالم معناها على عالم كبير جدا، الاف والاف ال individus بالعامية التونسيه، الاشخاص يهمنا فيهم معناها رئيس ولا individu عادي ولا مرتزق ولا اللي هو ولا منقول SDF ولا على منصب كبير ولا ما نعرفش انا عياش ولا اللي هو في القانون الدولي نقولوا physico-moral divers، معناها ما يهمنيش فيه. معناها اكتشافات بالجملة تفضحها مباشرة حتى من داخلها معناها les médias بجميع انواعها. donc في ربع ساعة نشدد ونقول اقوى منكم عصام، على المستوى النفسي، على المستوى العصبي، كل واحد يتحمل مسؤوليته، اساسا ادارة الادارة الامريكية والإدارة الخليجية بالجملة من المملكة العربية السعودية إلى اليمن، خاصة على مستوى إيران ومستوى الأنظمة المورطة في معهد تونس للترجمة والاتصالات منذ 2009 على المستوى السياسي والديني. حبوا يغلفوا به dossier عصام لوحي، ما عنده حتى دخل عصام لوحي، حبوا ينهيوا على المستوى العائلي المهني العائلي انطلاقا إلى العصبي الجسدي نتاعو تماما على كل الوجهات. ضغط كبير نبدله إيجابيا، لكن الواحد عنده حق الدفاع عن النفس بكل الأساليب المطلوبة، لأنه طفح الكيل في معناها يحبوا يردوا حتى ردة الفعل المجتمع المدني وردة فعل القضاء الدولي بجميع أصنافه glaçante، معناها يموت الواحد معناها ويردوك حالة عادية، دي معمول به معناها حتى على مستوى تعذيب أشرس أنواع وأشنعها تعذيب في العالم. donc الواحد يقرأ الحمد لله يشوف، خاطر حتى les spécialisés اللي حرموها منا واللي هو يتمتع بها كشهادة علمية على مستوى الدكتوراه، معناها الناس الكل سمعت بها والناس الكل elle a déclaré حتى على مستوى haut niveau académique في العالم. من حقي التمتع بها رغم ال bloc لغاية الصباح على مستوى التعليم حتى عن بعد، باش تشوفوا قيمة ال menace وقيمة السفالة وقيمة الوساخة وقيمة الجبن في عدم القدرة على المجابهة والمجاراة واستعمال أسفل الأساليب وأرخصها فيما يخص استهداف عصام لوحي دون سواه من المبلغين على الفساد في تونس. donc أنا نتذكر عصام لوحي تحت 2014 ما كانش عنده حتى مشكل وهو مباشر في إدارته، مع قدوم تغيير أول مدير عام اللي هو اسمه خالد الوغناني والمنظومة نتاعو، لغاية هذه اللحظة هي لم يهدأ شيء بضعف مضاعفة من الاستهداف ال menaces، l'agression، le harcèlement، حتى محاولة التصفية في الشارع، في قلب الشارع، وكل الأدلة عندي عينية مادية خطي المعنوية في ال live. donc كل واحد يتحمل مسؤوليته التونسيين والدوليين. على مستوى الخليج، المستوى الإيراني، مستوى القطب الأمريكي، مستوى القطب الأوروبي، ومستوى الانتربول زاد كيف كيف القطب نتاعو. كل واحد يتحمل كل مسؤوليات على المستوى الفرنسي البريطاني تداخلا في الوظيفة العمومية في ملف عصام، في ملف كامل لتونس، خاصة على مستوى هالبلاتوات اللي عصام مازال ما دخلش لأي بلاصة publique، خاصة المقاهي على قلة ظهوري فيها. يتحول مباشرة أي بلاتو إلى استهداف وإدخال عصام اللوحي في أي جزء من جزئيات بمستوى رخيص أو مستوى ثالث بوشت. أنا عمري ما ريت رقعة كما هكا معناها. شكون يتستر، شكون يمول، شكون يغطي، شكون يحمي، شكون يأمن، شكون يرشي. هذا هو الابحاث الدولية. انا مانيش، ما عنديش حتى، قال الراجل، ما عنديش حتى مشكل في التعامل مع منظومة تونسية دولية نظيفة. عندي مشكل في التعامل مع ناس مسخه اسمها بالتونسي بعد الشر، وانا حر عادي باش ما نتعاملش مع المنظومة هذه مع المنظومة الاخرى، حر، ما يجبرني حتى حد، وحتى كان يجبرني عنده القوة الكافية باش نختار أنا شو نحب عليه، باش تكون الأمور واضحة وصريحة. إذا أسفل الطرق وأرخصها وأجبنها ما تنفع حتى، ما نفعتش مع عصام لوحي من 2012 لغاية اللحظة تقريبا، باش تنفع توا 2024 11 2020. donc هذا هو اش حبيت je déclare، لانه الامر واضح ولا معناها على مستوى القنوات معناها مسموح واعطيوهم le feu vert على المستوى الدولي pratiquement، حتى les autres propres متاع juge سهلة ياسر الامور، الادلة واضحة من غير ما نتكلم انا par détail، نقول من les chaînes واضحه. donc اللي خطط ودار ودبر ومول وستر وحمى وبعث وثلب وشتم وال réseau كامل national international ولا واضح لكل اجيال في العالم، لكل عقائد الدنيا، لكل المحاكم بجميع اصنافها. donc le pouvoir تويكا بحكم وجود كل الأدلة المطلوبة، le résumé c'est استصدار الأحكام الباتة والفورية وتأمين خروجي من بلاد أنا ومرتي وبنتي، وبإذن الله السميع العليم العائدات معناها كبيرة جدا على المستوى الشخصي والمستوى الوطني، لأنه أنا نمثل كان تونس، مواطن تونسي مازلت، وعندي جواز سفر تونسي وبطاقة تعريف وطنية تونسية، ومازلت مباشر في وزارة تونسية، وظيفة عمومية، أمتلك كل القدرات والمواهب نتاع موظف عمومي عادي وسوب، هذيك أمور أخرى، لكن تحت ال protection internationale زاده. واللي والفاهم يفهم وحده، رغم انوفهم باش يطبق قانون في تونس والدولي معناها غصب الانف كل انواع الارتشاء وال corruption 24 11 2020، وغصب انواع كل سفالة وجبان تستعمل السحر والشعوذة à distance، لانه اذا كان ما عندهمش الخبرة الكافيه هوني فما الخبرة الكافيه اكاديمية على مستوى التعليم العالي والاكاديمي في مستوى القضاء والفقه القضائي الدولي قبل التونسي. وان غدا لنظيره لقريبه من المحاكم الدوليه. 24 11 2020 لوحي عصام، donc c'est تربة الباب pratiquement باب جديد. السلام عليكم ورحمة الله وبركاته، تونس العاصمه.